تیوگیں بلوچستان ءَ بی این پی ءِ کال ءِ سرا سرجم ءَ شٹر ڈاؤن ہڑتال برجاہیں۔ ہڑتال ءِ نیام ءَ مرکزی بازار، کاروباری مرکز ءُ ایدگہ مارکیٹ بند انت۔ تیوگیں بلوچستان ءَ بی این پی ءِ کال ءِ سرا سرجم ءَ شٹر ڈاؤن ہڑتال برجاہیں۔ ہڑتال ءِ نیام ءَ مرکزی بازار، کاروباری مرکز ءُ ایدگہ مارکیٹ بند انت۔ اے درگت ءَ مزید تفصیل دیگ ءَ ماجد صمد۔ جی ماجد۔ جی، سرجمیں بلوچستان ءِ وڑا تربت شہر ءُ تربت ءَ چہ ابید تمپ ءُ اے دگہ بازیں کش ءُ کر کہ شہر کہ استاں، ادا مرچی دربند ہڑتال ایں۔ اے دربند ہڑتال ءِ جار بلوچستان نیشنل پارٹی ءِ نیمگ ءَ دیگ بوتگ، ایشانی بنجاہی کال ایں۔ اے کال ءِ ردا بی این پی کیچ ءِ نیمگ ءَ چہ اے جار جنگ بوتگ، تربت ءَ دربندی ہڑتال ایں۔ ءُ پمیشکا تربت بازار ءِ کسان مزن چہ بیپاری جاہ استاں، بینک استاں، سرجم ءَ بند اَنت۔ ءُ ہڑتال ءِ نگرانی بی این پی ءِ بنجاہی رہشون ڈاکٹر عبدالغفور بلوچ ءُ ضلعی رہشون شے نذیر احمد ءُ اے دگہ ضلعی رہشون ءَ ہڑتال ءِ سبب ءِ سرا چہ تاکہ نگرانی کتگ، تر ءُ تاب کتگ کہ یک ناگواریں ویلے دیما میتیں تو کسے دکاندار سے دکان پچ مکن، ہڑتال اثرمند مہ بیتیں۔ تو اے ردا پرامنیں وڑیا کام سوبمندیا گوں ہڑتال برجاہیں۔ ءُ بی این پی ہمے گوشگ انت کہ چونکہ ضلع کزدار علاقہ بل زہری ءَ اودا پارٹی ءِ بی این پی ءِ کہ رہنما سردار نصیر احمد موسیانی آئی ءِ لوگ ءِ سرا ارش کنگ بوتا ءُ آئی ءِ ارش کنگ ءِ سوبا چہ آئی ءِ چک ءُ بی این پی ءِ کارکن خلیل موسیانی ایشی بیران بوتا ءُ دگہ لہتیں مردم دزگیر کنگ بوتگ انت۔ اے ویل ءِ ہلاپ ءَ بی این پی ءِ بنجاہی سطح ءَ چہ سرجمیں بلوچستان ءَ دربندی ءُ پرک بندی ہڑتال ءِ کال داتا، تو اے ردا مرچی تربت ءَ دربندی ہڑتال برجاہ انت۔ جی۔ باز باز منتوار۔